أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على رسوله محمد وآله وصحبه وأزواجه وذريته أجمعين برحمتك يا أرحم الراحمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما خير الخلائق وأفضل البشر شفيع الأمم يوم الحشر ونشر وصلي على سيدنا محمد وعلى آل سيدنا محمد بعدد كل معلوم لك وصلي على محمد وعلى آل محمد وبارك وسلم وصلي على جميع الأنبياء والمرسلين وصلي على كل ملائكة مقربين وعلى عباد الله الصالحين وسلم تسليما كثيرا كثيرا برحمتك بفضلك بإكرامك يا أكرم الأكرمين برحمتك يا أرحم الراحمين يا دائم يا قديم يا حي يا قيوم يا بتر يا أحد يا صمد يا من لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد برحمتك يا أرحم الراحمين یا علیہ السلام پاک نسواب پاک نے تفاعلی کلک سید پیغمبر میں بخشیا حضرت آدم اوال نے بخشیا مائی حاضرہ مائی سارہ نے بخشیا چار یار نے بخشیا پنجتن پاک نے بخشیا پیران پہ دستگی جناب غوث پاک نے بخشیا لا الہ الا اللہ آدم صفی اللہ لا الہ الا اللہ نوح نبی اللہ لا الہ الا اللہ ابراہیم خلیل اللہ لا الہ الا اللہ اسماعیل ذبیح اللہ لا الہ الا اللہ موسیٰ کلیم اللہ لا الہ الا اللہ داؤد خلیفۃ اللہ لا الہ الا اللہ عیسیٰ روح اللہ لا الہ الا اللہ محمد رسول اللہ وصلی اللہ علی خیر خلقہ ونور عرشہ افضل الانبیاء والمرسلین حبیبنا وسیدنا اسنادنا شفیعنا مولانا محمد وآلہ وصحبہ وازواجہ وذریاتہ اجمعین برحمتک یا